یکے ایش کہ ما وتی درائیں کوہنیں شاعری ءَ را کسے کلاسک گوشیں اور ہمینچو کہ عشق و رومانس شاعری کہ استی بیتیں، عشقی شاعری بیا آئی ما رومانس گوشیں۔ بلے چونکہ بیا کہ درا عشقی شاعری آئی رومانس گوشگ نہ بی۔ اور درا آدی شاعری ءَ را کسے کلاسک شاعری گوشگ نہ بی کہ دو بیسک ٹرم آں اور دو ادبی موومنٹ آں۔ یک وقت دیما اتکگاں، ایشانی سیادی گوں مغرب آں۔ مئے مردماں را وتی قدیم ءَ را کسے کلاسک کہ ہر دور تہا انسانی ذہنی اور فکری حساب ءَ را متاثر کنگ ءِ قوت ءَ بداری، ما آئی ءَ را کلاسک گوشیں۔ اور رومانس ءِ معنی ایوکا عشق اور محبت نہ ہے۔ رومانس ءِ تہا ما ہمائی ءَ را رومانس گوشیں کہ کسے سرمچار بوگ بزاں، ما آئی ءَ را رومانس گوشیں۔ بلے کلاسک شاعری یا قدیم شاعری یک راجی ءِ مستریں مڈی، مئے بلوچانی مستریں درانگازی، یا آئی ءِ درشان، آئی ءِ جنگ ءِ درشان، یا آئی ءِ مہر ءِ درشان قدیم تریں شاعری ءِ تہا بیتا و مروچی باز نزارگ بیتا۔ چندے و ہما زمانگ ءَ کہ ہما انگریز پولیٹیکل ایجنٹ بوتگاں، آ چونکہ مئے شاعری و نزانتا، نہ کہ مئے شاعری روایت و ٹریڈیشن ءَ چہ واقف بوتگاں، بلے ما چونکہ دیوانگیں مردمے، درآمد مارا کسے سک باز دوست با۔ ما بلوچی ہم آیانی ریفرنس و آیانی مثال ءَ کستیں دائیں، لانگ ورتھ ڈیمز ءَ، او لیچ میئر و پلانی پلانی، بلے آیاں چندے کار کتا، آیاں مئے شاعری ربیت زانتا، نہ عروض زانتا، آیانی مقصد دگہ بیتگاں۔ آیانی لوٹ دگہ، چندے مئے وتی مردماناں کار کستیں کتا۔ کلاسک یا کوہنیں شاعری نظر تا، بلے بنیاد ءَ بیسک ءَ ضروری ایں کہ ما وتی کلاسک شاعری ءِ پوئٹکس ءَ را بزانیں۔ آئی ءِ سرا روچ مرچی مئے ہچ مردم ءَ کار نہ کتا۔ مئے کوہنیں شاعری ءِ توکا زیادہ سے زیادہ ہمے نبشتہ کنگ بیتگ کہ جمبر چنچو استیں، ہتھیار چنچو استیں، اپس چنچو استعمال کستیں بیتا۔ ایشانی گوں ضرورت یک کسانیں یک حدی ءَ است، چونکہ ما مزاجاً ادب ءَ چہ گیشتر زیادہ زیادہ سیاسی مردم باں نبشتہ کنگ ءِ وہدا۔ ما وہدے کہ نبشتہ کنگ ءِ وہدا سیاسی مردم باں، ما ادب ءَ را مدام سیاسی پژدر، سیاسی پژدر ءِ زمانہ کہ ہسٹوریکل کریٹیسزم ءِ توکا ما آئی ءَ را چاراں کہ یک چیزے چنچو کارآمد بیگ ءَ یا چنچو منی معاشرہ ءَ منارا یا افادہ ءَ ما زیادہ، مئے طبیعت زیادہ افادہ ءِ نیمگ ءَ۔ مئے چک بھی تنیگہ چیزے کسے ورا جست کنشی، ابا ایش توکا طاقت ما مان نے۔ مشے ایش توکا حسن ما مان نے۔ ایش توکا زیبائی ما مان نے، ایش توکا بیوٹی ما مان نے۔ ما وتی پوریں کلاسک شاعری ءِ اے تناظر ءَ را کدی نہ چارتا۔ ما ایشی ءَ چارتا، راجی حوالہ چارتا، جنگ چنچو بیتگاں، جنگانی پژدر، حالانکہ ہسٹوری شاعری بیت کت نہ کن۔ باز برا مردم گوشاں کہ بلوچی قدیم شاعری مئے تاریخ ایں۔ تاریخ یک جاگہے اوشتاتا، آ دیما شت نہ کن۔ تاریخ ءِ کریکٹر مٹ بیت کت نہ کن۔ بلے شاعری تاریخ اے ہاترا نہ ایں کہ ما مرچی ہم شے مرید ءِ شعر ءَ را گوشاں، ما نزاناں کہ آ کوام ٹائم اور کوام وقت، کوام زمان ءِ تہا ایں کہ آنی ترا شاعر سریں، اچما سری ءَ جنڈ مخاں، دل کوتلی چیزے نئے، مہر پہ بہا گپت نبی۔ آنی اور شے مرید دوئیں تاریخی کریکٹر ءَ چہ در کپاں، چو نصیر خان ءِ پیمیں کریکٹر نہ۔ جام ءِ، جام نصیر خان ءِ دور ءِ گے۔ مثلا اتکگاں کندانا گروک دوشی۔ اچ کہی ویا جلگہ ءِ پہرا و یات دوستانی داتگاں مارا۔ و من گنوکاں گوں دلا، ما ٹائم توکا نہ، ٹائم کجام ایں؟ 18می صدی ایں، 19می صدی ایں، بالکل ما آزاد ایں، گڑا چون مئے شاعری مئے تاریخ بیت کت کن۔ تاریخ و نثری حرکت نہ کن۔ اور تاریخ ءِ مستریں عیب اش انت کہ آئی توکا لس مہلوک ءِ جوزہ و جذبات آناں جاگہ نے۔ اور شاعری، مرچی شاعری ءَ تو مستری ءَ ہم اشکنائیں، آ بھی گوشی اتکگاں کندانا گروک دوشی، اچ کہی ویا جلگہ ءِ پارا یات دوستانی داتگاں مارا و من گنوکاں گوں دلا جیڑاں و دل گنوکیں گوں منا جیڑی۔ بلوچی کلاسیکل شاعری باز زیبائیں مزنیں شاعری، جنگی شاعری، جنگی شاعری ہم ما ایپک شاعری نہ گوشاں۔ ایپک شاعری باقاعدہ وتی ایک تعارف ہے کہ ارسطو وتی بوطیقا ءِ توکا داتا، اے بس ٹائم مخصوص ہے۔ میں کرا کہ اے بھی بدقسمتی کہ ہاں، بالاچ شاعری ءَ را ما جنگی شاعری گوشت کت کناں یا ایپک شاعری گوشت کت کناں، اے درا سوال ہے۔ یا ہمے رنگا مئے کرا بلوچانا شاعری بجا عربی زبان ءِ اسٹوڈنٹ نشتگاں۔ عرب کلچر اگاں مشہور ہے کسے چہ ناوانندہ قومے بیتا، بلے آئی کرا لہتے ربیت بیتا۔ ربیت اے بیتا کہ ما شریں شعر چیا گوشیں؟ خرابیں شعر کہ استے ما چیا گوشیں؟ یا کوام گپ ءَ را شعر گوشگ بی، کوام گپ ءَ را شعر گوشگ نہ بی۔ آیانی کرا باز کلیئر بیتا و عباسی ءِ دور ءَ باز کار کنگ بیتا، یا مزنیں درجہ ءَ تعین کنگ بیتا کہ مئے کرا کلاسک شاعری ءِ اہمیت چی ایں، ہنر ءِ حوالہ کئے دیما ایں، زبان ءِ حساب ءَ کئے دیما ایں، جذبات ءِ بیان کنگ ءِ سلسلہ ءَ بلوچی بالکل بلاہیں شاعری ایں، کلاسک شاعری۔ مزنیں شاعری، آئی وتی استعارہ ءَ، وتی زبان ءَ، آئی وتی بیان ءَ، بلے آئی ءَ را نوکیں دور ءِ حساب ءَ اگاں ڈنا چہ یک مردمے بئے من ءَ گوشے کہ تئی کرا مستریں شاعر کئے ایں؟ ما ایرا گوشت نہ کناں۔ یا جنگ ءِ حساب ءَ کسے تو کیا نہ شتریں، ہمل ءَ را مستریں شاعر سرپد بئے یا بالاچ ءَ مستریں شاعر سرپد بئے یا تو عشق ءِ حساب ءَ شے مرید ءَ را مستریں شاعر سرپد بئے یا ماناز ءَ سرپد بئے یا بیبگر ءَ سرپد، من کرا نیست اے سوال۔ پمشکا منی کلاسک شاعری تنیگہ وتی ہما جاگہ ءَ اوشتاتا و آئی سرا من کار نہ کتا۔ اے ضروری بی کہ مردم وتی پیشہ ءَ، وتی پڑا را، وتی عشق ءَ را بگیشینی۔ اور بلوچی کلاسک شاعری مارا گیشینگی ایں۔ و آئی واسطہ ضروری ایں کہ ما یک برے ایدگہ زبانانی لٹریچر ءَ بوانیں۔ آیانی لٹریچر ءِ وانگ ءَ چہ پد ما آئی پوئٹکس ءِ سرا کار بکنیں۔ آئی پوئٹکس ءِ سرا کار کنگ ءَ چہ اے بھی نوکیں دور ءَ آسانی بی کہ ما گوشت کت کناں کہ عطا شاد کستیں مزنیں شاعری ءِ سید ظہور شاہ ہاشمی۔ اگاں ما وتی کلاسک شاعری ءَ پوئٹکس ءِ حوالہ نہ گیشیں تو آئی معیار ءَ را ما گیشینگ ءَ نہ ایں۔ ما آئی را اے گیشینگ ءَ نہ ایں کہ مئے کرا حسن یعنی جمالیات ءِ خاطر چے ایں۔ یعنی بلوچ ءِ کرا ایسے جمالیات، حسن اور خوبصورتی، بیوٹی نہ ایوکا کہ باز مردم ایوکا جمالیات ءَ را کستے اے معنی زیریت۔ جمالیات ءَ زند گوازینگ ءِ فلسفہ ءَ را بگرے، رومانس ءَ کسے بگرے، افادہ ءَ کسے بگرے، مذہب ءَ را بگرے، نیکراہ بھی کسے جمالیات ءَ کسے کہتے ہوار بیت۔ جمالیات ایوکا چندے لفظانی زیبا یا خوبصورت گوشگ ءِ نام نہ۔ آخر بلوچ ءِ کرا جمالیات ءِ قدر چی بیت؟ مثال سپوز یک فرانسیسی شاعرے چارلس بودلیر گوشی کہ منی محبوبہ خوبصورت ہے۔ آئی ءَ ڈبل ایم اے کتا، یا ڈاکٹر ہے، یا پروفیسر ہے، اے من واسطہ اہم نہ۔ آخر ما وتی معاشرہ توکا کسی ءَ ہبر یا رسال دیم داتا کہ پلان جنک ءِ واسطہ ہبر احوال۔ آ مردم کہ وہدے کہ حال ءَ کاری ءَ جنک ءِ بارے مارا ہمے گوشی کہ آ خوبصورت ہے، یا اے گوشی نان ءِ پچک زان۔ اے خیال کنگ لوٹی۔ نان ءِ پچک زان، لوگ ءِ روپگ زان، بچار جمالیات کسے آپاد ءِ توکا کنورٹ کت۔ زیبائی ءَ را بالکل لذت ءِ معنی در اتک، ٹیسٹ ءِ معنی در اتک، بلے اے در اتک کہ اے من پائدہ چچو داں۔ ما اے کہ صوفہ را کہ ٹہین ءَ بازار ءَ کاراں، اے بھی زیبائی ءَ گوما تعلق ہے۔ بلے اے زیبائی افادہ ءَ گوما، پائدہ ءَ گوما چہ تعلق ہے، چچو نرم بہ بی، چچو من ننداں، چچو آسودگ باں، ٹیسٹ والا سوال نہیں، لذت والا سوال نہیں، مزک والا سوال نہیں، چونکہ زیمر توکا است ہے کہ آئی توکا افادیت نیست ہے۔ بلوچی کلاسک شاعری سرا چہ مارا وانگ لوٹی، او آئی را گشینگ لوٹی، او ما آئی را گشیت کت بکنیں کہ سکی مئے کرا جام درک ءِ کرا، ہاں، یک چیزے است ہے، کلاسک شاعری توکا یک نقطے پورے مشرقی پوئٹکس، ہندی ءَ بگرے، تاکہ تو جاپانی ءَ کسے ہوار کنے، چائنیز ءَ ہوار کنے، گڑا مشرقی پوئٹکس تاکا یک چیزے است ہے۔ آ ایش کہ آیانی کرا منفرد بوگ والا سوال نہ بیتا۔ منفرد بوگ والا سوال ایوکا انگریزی پوئٹکس ءِ توکا، انگریزی شاعری توکا است ہے۔ مشرق ءَ بلوچی کرا است ہے کہ بس اگاں تو مست توکلی ءَ را دیما کسے کنے، چارے مست توکلی گوشی کہ من دگہ گوشگا نیاں، ما ہمائی گوشگا چہ تو ساری گوشگ بیتا۔ خالی یک تفاوتے است ہے کہ من دی حدیثاں گون داں، آسے کلانا بالتا، شے سیا دست آپتا، جام درکا پر اپتا، من دی ہوارا نشتگوں۔ منی منفرد بوگ انفرادیت اشیں کہ من سکیں گوشتگیں نا چچو زیبا بگوشاں۔ اے قدیم شاعری ءِ اہم تریں جمالیات ایں اور ہمشی بنیاد ءَ ما وتی مرچیگیں پوئٹکس ءَ گیشینت کت کنیں۔ مہربانی۔